وش اتک ات منی مڑاداریں چاروک و گوشداروکاں، ہر کجا ء وشدل و شادان بات ات۔ واجہ استاد عابد آسکانی وتی یک لچہ ء توکا گوشی، شپ گوشئے کرناں لنج زوراکیں، بلکے نیستیں کسوے بیاری۔ ہما کسہ کہ مئے پیریناں یات بوتگاں، سینہ پہ سینہ اتکگ و پہ ما ہنوگیں وہدا سر بوتگاں۔ بازیں کسوے ہماہاں وتی گونا برتگ گون و مردماں یات نہاں یا و نبشتہ نہ بوتگاں کہ آ دورا نبشتہ کنگ ء ہما آسراتی نہ بوتگ انت۔ جاور دگر بوتگ انت، بلے ہنوگیں وقت ء جاور بدل بوتگ انت۔ ہما کسوے کہ مئے پیریناں یات بوتگ و سینہ پہ سینہ اتکگ و پہ ما سر بوتگ انت۔ اے ردا ما گیدی کسوانی سرا پٹ و پولکاری بنگیج کتگ، انچو کہ شما سرپد ئے۔ اے ردا ما ہفت کتاب نبشتہ کتگ کہ اے کتابانی نام من سوداگر نام سرا داتا۔ سوداگر 1، پدا سوداگر 2، سوداگر 3، سوداگر 4، سوداگر 5، سوداگر 6 و سوداگر 7 ء ہمشے ما ہنو نبشتہ کنگا یاں۔ سوداگر 1 ایشیں کہ شنگ بوتا کہ اے کسوانی شوہازکار واجہ عبدالکریم لاچاریں کہ ما نبشتہ کتگ و کتابی دروشمے داتگاں و وانوکاں باز دوست بوتگ انت و مئے دلبڈی اش کتا۔ آہانی دلبڈی و مئے درہیں براتانی کہ ہما براتے کہ آ بلوچی زبان ء دوزواہ انت کہ آ لوٹاں کہ بلوچی زبان دیمروی بکنت و آہاں مارا مالی ہم کمک ہم داتگ، ما آہانی ہم منت واریں۔ ہما مردماں کہ مارا دلبڈی داتا، ہماہاں کہ مارا مالی کمک داتا، یا ہما مردماں کہ مئے وانوکاں، یا ہما مردم کہ مارا دوست نہ داراں ہم منت واریں آہانی۔ دومی کتاب گیدی کسوانی سوداگر 1 ایں کہ اے کسوانی شوہازکار واجہ نصیر عاقل رند ایں کہ آئی ء چہ وتی پیریناں اشکتگ و آئی گوشتگ انت و من نبشتہ کتگ انت و کتابی دروشم ء سوداگر 2 ء نام ء شنگ کتگ۔ سیمی گیدی کسو کتاب سوداگر 3 ایں کہ اے کسو مئے بانکیں گہار منی مکہیں بانک گلنسا جمعہ زامرانی ء یادداشتانی امانت بوتگ کہ من نبشتہ کتگ انت و کتاب ء نام ء سوداگر 3 ء نام ء شنگ کتگ انت کہ مردماں ہم باز دوست بوتگ انت۔ و چارمی ء ما ہنو گالٹوک بوتگ و انشاءاللہ کہ ہمے عید ء رند شنگ بیت۔ ودار بکنے۔ امید کناں کہ شمارا سوداگر 4 ہم دوست بی و سوداگر 5، 4 ء چہ رند سوداگر 5 کئے، پدا 6، پدا 7 کہ من نبشتہ کنگا۔ انشاءاللہ کہ رمضان مبارکیں ماہ ء آسرا تاں سرجم بی۔ منی اولی کتاب کہ من رد بند داتا، آ پنچ گلگدار ایں کہ ایشی تہا ما پنچ زانتکاریں ہستیانی گند و نند و بلوچی زبان ء باروا جست و پرس کتگ انت کہ آہاں پسو داتگ انت۔ پنچ گلگدار۔ و منی دومی کتاب کہ ما شنگ کتا، آ بیراہیں منزل ایں کہ ایشی توکا سئے گدار آں کہ ما ہور کتگ انت۔ یکے نام بیراہیں منزل، دومی مشکتی پوجی و سیمی دادیں کہ آ بلوچی یک گدارے، بلوچ راج ء ہما اڑ و جنجالاں، واری، بزگی، روزگار ء نرسگ، درانڈیہی، چرس بہا کنگ، ہیروئن بہا کنگ، سوداگری، ہمے سرحالانی سرا کہ چرس و ہیروئن و یک بدیں سلیں کارے، سلیں عادتے، باید مئے بلوچ راج چہ کاراں وتا بہ پہریزاں و کشوک مہ کش انت و بہا کنوک ہم بلوچ راج سرا بزگ بکناں۔ اے ہمے ہم کتاب ہمے جاورحال سرا من نوشتہ کتا۔ و سوداگر 4 انشاءاللہ ہمے زوتاں عید ء رند چہ کراچی ء واجہ محمد سلمان رئیسی ء سرکماشی و بانک زاہدہ رئیسی راجی ء سرکماشی و ہورچاری واجہ استاد عابد آسکانی، واجہ میریں آسکانی ءَ کرتگ و پدا گالٹوک واجہ استاد محمد شکاری ءَ کہ آ بلوچی زبان ءِ جوانیں رہبند ءِ یک استادے و بلوچی زبان ءِ سید رہبند ءَ جوانی ءَ سرپدیں، ہمائی ءَ گالٹوک کتہ۔ امید انت کہ کتاب جوانیں رنگے ءَ آئی ءَ گالٹوک کتگ۔ وہدے کہ کئیت انشاءاللہ وانوکاں دوست بی۔ واجہ سید رہبند ءَ ایں، مئے درہیں کتاب واجہ سید ظہور شاہ ہاشمی ءِ رہبند ءَ ایں۔ امید کناں کہ شمارا مئے کتاب آؤکیں دوست بی، ودار بکنیں۔ انشاءاللہ عید ءَ رند سوداگر 4 گوں نوکیں رنگے ءَ پیداگیں کہ ایشی قصہانی شوہازکار واجہ عبدالکریم لاچار، واجہ نعمت اللہ کاشاپی، واجہ علی عاقل رند گیشردانی، واجہ استاد برکت برجان ہوت، واجہ عبدالواحد وداریگ انت۔ سلامت بات ئے، ہر کجا ئے، وشدل و شادان بات ئے۔ امید کنیں کہ شما مئے کتاباں کہ ما نبشتہ کتگاں، شنگ کتگاں، شما وانت ئے و وتی ہما لیکہ و ہیالاں پہ ما درشان کنیں و شمئے دلبڈی پہ ما سک ہما مڈی انت کہ ما گامے دیما جت کنیں و ہما مردماں کہ مارا اے کتاب ءِ مالی کمک کتا، درہیں واجہانی ما منت واریں۔ بحرین ءِ سنگتانی، مشکت ءِ، امارات ءِ، گتر ءِ و امریکہ و ایدگہ براتاں کویت ءِ درستانی ما منت واریں کہ آہاں مارا اے کتاب ءِ شنگ کنگ ءَ مالی کمک کتگ و مئے ہمکوپگ بوتگاں۔ وشدل بات ئے، علی جمعہ زامرانی ءِ پر مہریں دروت و درہبات پہ شما سر باتاں۔ انشاءاللہ کہ دیم دیوان ءَ پدا ہم دیوان بیں۔ وشدل بات ئے۔